ازيكم عاملين ايه ويا رب دايما تكونوا بخير وصحة وسعادة. في درس النهاردة هشرح فعل مهم جدا في اللغة الألمانية وهو الفعل lassen وأهم مشتقاته. يا رب الدرس يعجبكم والكل يستفيد منه. الفعل lassen بمعنى يترك أو يدع. تعالوا نشوف مثال. lass mich in Ruhe. lass mich in Ruhe. اتركني وشأني. ولو جه مع الفيرب lassen imstich بتيجي بمعنى يخذل، يبقى imstich lassen بمعنى يخذل. du hast mich im Stich gelassen. du hast mich im Stich gelassen. لقد خذلتني. عندي كمان من مشتقات الفيرب lassen فعل lassen. فعل lassen بمعنى انصرف أو رحل أو تخلى أو فارق. Ich verlasse meine Frau. Ich verlasse meine Frau بمعنى أفارق زوجتي. وعندي كمان sich auf jemanden verlassen بتيجي بمعنى يعتمد على. auf jemanden jemanden يعني بيجي شخص. تعالوا نشوف مثال. Kann ich mich auf dich verlassen. kann ich mich auf dich verlassen. هل يمكنني أن أعتمد عليك؟ هنا بعد auf جه dich اللي هي jemanden شخص. وعندي كمان auflassen. auflassen بمعنى يترك شيء مفتوح، ودي بتيجي مع الأشياء اللي بتتحرك زي الشباك، الباب وهكذا. تعالوا نشوف مثال. Kannst du das Fenster auflassen? Kannst du das Fenster auflassen? هل يمكنك ترك النافذة مفتوحة؟ عكسها zulassen. zulassen بمعنى يترك شيء مغلق. Kannst du die Tür zulassen? Kannst du die Tür zulassen? هل يمكنك ترك الباب مغلق؟ عندي كمان unlassen. unlassen بمعنى يترك شيء مفتوح، ودي بتيجي مع الأشياء اللي بدون حركة. عندي مثال. Lass das Licht an. Lass das Licht an. اترك النور مفتوح أو اترك الضوء مفتوح. عكسها auflassen. auflassen بمعنى يترك شيء مغلق، وطبعا برضو بتيجي مع الأشياء اللي بدون حركة. Lass das Licht aus. Lass das Licht aus. اترك النور مغلق. في عندي كمان durchlassen. durchlassen بمعنى يترك أحد يمر أو يعدي شخص ما. Lassen Sie mich bitte durch. Lassen Sie mich bitte durch. اتركني أمر من فضلك أو عديني من فضلك. عندي كمان entlassen. entlassen بمعنى أخرج أو طرد أو عزل أو أفرج. تعالوا نشوف مثال على أفرج. Sie haben den Gefangenen entlassen. Sie haben den Gefangenen entlassen. أفرجوا عن السجين. عندي كمان weglassen. weglassen بمعنى يحذف أو يترك. Ich lasse dieses Wort weg. Ich lasse dieses Wort weg. أنا أحذف هذه الكلمة أو أترك هذه الكلمة.
einlassen einlassen بمعنى يعبئ. Ich lasse das Wasser ein. Ich lasse das Wasser ein. أعبئ المياه. عكسها ablassen ablassen بمعنى يفرغ. Ich lasse das Wasser ab. Ich lasse das Wasser ab. أفرغ المياه. وablassen برضو بتيجي بمعنى يصرف النظر عن. عندي مثال Ich lasse von diesem Projekt ab. Ich lasse von diesem Projekt ab. سأصرف نظر عن هذا الموضوع. الفعل lassen بمعنى يترك أو يدع. تعالوا نشوف مثال. Lass mich in Ruhe. Lass mich in Ruhe. اتركني وشأني. ولو جه مع الفيرب lassen إمشتش بتيجي بمعنى يخذل. يبقى إمشتش lassen بمعنى يخذل. Du hast mich إمشتش gelassen. Du hast mich إمشتش gelassen. لقد خذلتني. عندي كمان من مشتقات الفيرب lassen فعل lassen. فعل lassen بمعنى انصرف أو رحل أو تخلى أو فارق. Ich verlasse meine Frau. Ich verlasse meine Frau بمعنى أفارق زوجتي. وعندي كمان sich auf jemanden verlassen بتيجي بمعنى يعتمد على. auf jemanden jemanden يعني بيجي شخص. تعالوا نشوف مثال. Kann ich mich auf dich verlassen. Kann ich mich auf dich verlassen. هل يمكنني أن أعتمد عليك؟ هنا بعد auf جه dich اللي هي jemanden شخص. وعندي كمان auflassen. auflassen بمعنى يترك شيء مفتوح. ودي بتيجي مع الأشياء اللي بتتحرك زي الشباك الباب وهكذا. تعالوا نشوف مثال. Kannst du das Fenster auflassen? Kannst du das Fenster auflassen? هل يمكنك ترك النافذة مفتوحة؟ عكسها zulassen. zulassen بمعنى يترك شيء مغلق. Kannst du die Tür zulassen? Kannst du die Tür zulassen? هل يمكنك ترك الباب مغلق؟ عندي كمان unlassen. unlassen بمعنى يترك شيء مفتوح. ودي بتيجي مع الأشياء اللي بدون حركة. عندي مثال. Lass das Licht an. Lass das Licht an. اترك النور مفتوح أو اترك الضوء مفتوح. عكسها auflassen. auflassen بمعنى يترك شيء مغلق. وطبعا برضو بتيجي مع الأشياء اللي بدون حركة. Lass das Licht aus. Lass das Licht aus. اترك النور مغلق. في عندي كمان durchlassen. durchlassen بمعنى يترك أحد يمر أو يعدي شخص ما. Lassen Sie mich bitte durch. Lassen Sie mich bitte durch. اتركني أمر من فضلك أو عديني من فضلك. عندي كمان entlassen.
entlassen بمعنى أخرج أو طرد أو عزل أو أفرج. تعالوا نشوف مثال على أفرج. Sie haben den Gefangenen entlassen. Sie haben den Gefangenen entlassen. أفرجوا عن السجين. عندي كمان weglassen. weglassen بمعنى يحذف أو يترك. Ich lasse dieses Wort weg. Ich lasse dieses Wort weg. أنا أحذف هذه الكلمة أو أترك هذه الكلمة. einlassen. einlassen بمعنى يعبئ. Ich lasse das Wasser ein. Ich lasse das Wasser ein. أعبئ المياه. عكسها ablassen. ablassen بمعنى يفرغ. Ich lasse das Wasser ab. Ich lasse das Wasser ab. أفرغ المياه. وablassen برضو بتيجي بمعنى يصرف النظر عنه. عندي مثال. Ich lasse von diesem Projekt ab. Ich lasse von diesem Projekt ab. سأصرف نظر عن هذا الموضوع.